احمد علي دنيا ۾ نبي جو نام نه هجي ها ته ڪٿي به اسلام نه هجي ها. واه سهڻا واه. دنيا ۾ نبي جو نام نه هجي ها ته ڪٿي به اسلام نه هجي ها پر جي علي امام نه هجي ها ته جنت ۾ جام نه هجي ها. صاحب سخاوت جو عام نه هجي ها ته گنجو غلام نه هجي ها. مدح مصطفيٰ جي تمام نه هجي ها ته شمس قمر صبح شام نه هجي ها. سيفل عاشق ۽ معشوق جي ملڻ جو انجام نه هجي ها ته خدا جو قسم آ خود خدا به بي آرام هجي ها. واه سائين واه. مان احمد علي هڪ حمد و ثنا پڙهي پوء توهان کي ماحول ٻڌايان. صفت ثنا سڀ سائينء جي آ، باري خدا جي ذات، عجب پر شهر مڪي ۾ ڇم ڇما ٿي، رات انهي تجلات عجب، ويل جنهين پيو ڍول اچي سا پهر هئي پر ڀات عجب، مان امڙ جو شان مٿي ٿيو سائڻ کئي سوغات عجب، برن ٿرن مان اڏندي ڦرندي لون پکي پيا لات عجب پر مڙئي ملائڪ فرش تي آيا نوڙيو پڙهن نفلات عجب واه خدائي رنگ الاهي ٿي روئي زمين رنگلات عجب جو جهل ختم ٿيو جانب آئي پئي عالم ۾ عبرات عجب هوڏ عامر جا بت اونڌا ٿي پيا بلي بلي ڪن بات عجب بتن جو باني ڀڄندو آيو مير سندي محلات عجب. قدم ڪريما چم چم چمندي هيء رهي حالات عجب، جو درود ڪلمو دلبر تي چئي، پوء به تون شهزاد عجب، پر معراج مٿي محبوب هليو ٿي مالڪ جي ملاقات عجب، کيڪار عجب، گفتار عجب، آيو وار اتي اتحيات عجب، هي پردو حجابي پري هٽي ويو هئي ذات خدا جي بابرڪات عجب، پر ڇا نه انهيء ۾ شاهد آهي احمد تي آيات عجب ته فقال قاب قوسين او ادنيٰ صورت هيء صفات عجب ملوڪ صدقي مرسل جي مون کي ڏاتر ڏيندو ڏات عجب اوهان به پڙهو ڪلمو ڪريم تي جيئن نس نس ٻولي نعت عجب احمد علي دا. واه سائين واه. ماحولي شعرات اي ديس جا دانشورو. اي دوستو اي دلبرو، اي نڪته دانو ماهرو، شيرين زبانو شاعرو، جاڳو جهالت تي لکو، جاڳو جهالت تي لکو، دنيا جي حالت تي لکو، انسان اڀرن تي لکو، گونگن ۽ گهٻرن تي لکو، سادن سريرن تي لکو، زخمي ضميرن تي لکو، ڳالهه هيء دل سان ٻڌو. ڳالهه هيء دل سان ٻڌو، قرآن کي ڀاڪر وجهو، اڳتي وڌو، اڳتي وڌو. ڇا ٿو هلي سوڊان ۾، بيروت ۾، لبنان ۾، بغداد ۾، ايران ۾، ڇا ٿو هلي افغان ۾، نئين سر نئين هت ڪربلا، سا سست ناهي برملا. ڀڳڙن جا ماڻهو ٿا ڀڄن، ڀڳڙن جا ماڻهو ٿا ڀڄن، دشمن تماشو ٿا ڏسن، ان لاء ڪجهه کوليو اکيون، موڳا نه ٿي ماريو مکيون، غيرن جي طعنن کان بچو، ڳالهه هيء دل سان ٻڌو، اڳتي وڌو، اڳتي وڌو، ڪي ڪي ماڻهو سچا ساٿي ساٿ سدائين ڏيندا آهن، ڪي ڪي ماڻهو ڪوڙا ڪائر هر هر مڪري ويندا آهن. پر ڪي ڪي ماڻهو جر مان موتي ڳولي ڳولي ايندا آهن، ڪي ڪي ماڻهو ڏاڍا ماڻهو بار ٻين جا کڻندا آهن، ڪي ڪي ماڻهو پاپي ماڻهو پيڙا وارا پيڙيندا آهن، ڪي ڪي ماڻهو مستانن کي چوراهن تي ڇيڙيندا آهن، ڪي ڪي ماڻهو انگ اگهاڙا ڪي ڪي ڪيٽي چوڙيندا آهن، ڪي ڪي دينل شاعر ماڻهو گيت ۽ وايون جوڙيندا آهن. ڳالهه هيء دل سان ٻڌو اهل سخن، احمد علي استاد، ڳالهه هيء دل سان ٻڌو اهل سخن، ڇا اسان جو ٿي ويو آ محب وطن، ڇو خزان آڻي اجاڙيو ٿا چمن. غير اڄ آهن اسان تي خندزن، آ سزا بڻجي ويو پنهنجو عمل، ڪين نيڪي جي طرف مان الا دل، بس پاڻ کان پنهنجو مخاطب ٿي پڇان، هاء مان هن دور ۾ ڇا ٿو ڏسان، هاء مان هن دور ۾ ڇا تي لکان. اڄ برائيء جو کلي ٿو وار وار، اڄ برائيء جو کلي ٿو وار وار، آهي نيڪي اڄ نماڻي سوڳوار، ٿي شرافت جي آ دامن داغدار، اک حيا واري تڏهن آ عشق بار، نفرتن جي ڏيهه ۾ ڏائڻ ڏسي، رات راحت جي وئي راڻي رسي، سا محبت کي ڪٿان ڳولي لهان، هاء مان هن دور ۾ ڇا ٿو ڏسان، هاء مان هن دور ۾ ڇا تي لکان. احمد علي. عرض ٿو ڪري شاعر ته سونهن ۾ وري سلوار کان اڄ وڌ پوتڙا. سونهن ۾ سلوار کان وڌ پوتڙا، وري ٿي وڻي پتلون ٽيڊي چوتڙا، ٻار ڏاندن جو کڻي ويا کوتڙا، مار هئي سينڍن ۾ ڳائن توتڙا، ڪانء ڪانويلي ٿيڻ جي شوق ۾، ڳيرڙي ڳيري هجڻ جي ذوق ۾، ڪيول آهي سوار ماڪوڙي مٿان. هاء مان هن دور ۾ ڇا ٿو ڏسان، هاء مان هن دور ۾ ڇا تي لکان. وري منهن مٺا ماڻهو مگر دل ۾ ٻلا. چانڊيا سائين غلام سرور وري منهن مٺا ماڻهو مگر دل ۾ ٻلا، روبرو ڀاڪر ٻٽا پر پٺ گلا، آدمي بڻجي پيا ڪاري بلا، رهزنن جا ڇو رسا آهن ڍلا، ڏس ته انسانن جي ٽولي سامهون، جي چور جن چپڙا ته گولي سامهون، ٿو ڊڄي انسان اڄ انسان کان، هاء مان هن دور ۾ ڇا ٿو ڏسان، هاء مان هن دور ۾ ڇا تي لکان. باز جهرڪي کان ڊڄي ٿو دوستو، شينهن ٻڪريء کان ڀڄي ٿو دوستو، ساهه مشڪل سان کڄي ٿو دوستو، ڪاٺ ڪاٺيء سان وڄي ٿو دوستو، هر قدم تي آ رڪاوٽ راهه ۾، اڄ اثر ڪونهي اڳوڻي آهه ۾، آ صداقت جي سڄي زخمي زبان، هاء مان هن دور ۾ ڇا ٿو ڏسان، هاء مان هن دور ۾ ڇا تي لکان. وري واهه اڄڪلهه جي اگهاڙي شاعري. وري واهه اڄڪلهه جي قبلا اگهاڙي شاعري، ڄڻ ته گارين جي ڀريل آ ڊائري. سحر ڦيرا اي ويو ڪو سائري، اک ادب واري مان پيا ڳوڙها ڪري. ضرب ڪاري يا ثقافت کي لڳي، فحش لٽريچر کي آ ڪيڏي مڳي. عقل آهي چشم گريان در جهان، هاء مان هن دور ۾ ڇا ٿو ڏسان، هاء مان هن دور ۾ ڇا تي لکان. واه سائين واه ماشاء الله. قبلا جام تي جام آ ڍواڳن کي مليو. جام تي جام چانڊيا آ ڍواڳن کي مليو، جو اڃارو سو اڃارو ئي رهيو. ڪن ته پي پي آ اٻاري ئي ڇڏيو، ڪو ته سرڪيء لاء سڪي واپس ويو. ڪو ته سرڪيء لاء سڪي واپس ويو. ڪنهن چيو ساقي جو آ قصور، ورهائڻ واري جي غلطي آ. ڪنهن چيو ساقي جو آ قصور، ڪنهن چيو سرراهيء کي ڀڃبو ضرور. پاڻ ۾ رندن جي آهي وڙهه وڙهان، هاء مان هن دور ۾ ڇا ٿو ڏسان، هاء مان هن دور ۾ ڇا تي لکان. لال چهرو آ قدورت جو هتي، قبلا لال چهرو آ قدورت جو هتي، ڳاٽ اوچو آ قباحت جو هتي، هيٺ ڪنڌ آهي فضيلت جو هتي، ٿئي شرافت جو ته قتل عام ٿو. عشق ويچارو ٿئي بدنام ٿو، تيغ خنجر آ ضميرن جي مٿان، هاء مان هن دور ۾ ڇا ٿو ڏسان، هاء مان هن دور ۾ ڇا تي لکان، ڇا خزان جو دور ٿي ويندو غبار، ڇا هتي ايندو وري فصل بهار، ڇا وطن ٿيندو اسان جو لال زار، امن ٿيندو ۽ ملي ويندو قرار، ڪرم ڪو قادر ڪري ٻي ڳالهه آ. ورنه پنهنجو يار ڪهڙو حال آ، ٻير ٻٻرن کئون اڃا ويٺو گهران، هاء مان هن دور ۾ ڇا ٿو ڏسان، هاء مان هن دور ۾ ڇا تي لکان. واه سائين واه ماشاء الله. قبلا حسن جي ڪانهي ڪنن ۾ والڙي، سونهن ويچاري ڏٺم بي حالڙي، ناهي مکڙي جي لبن تي لالڙي، فڪر ۾ آهي سراپا مالهڙي، نغمگي بلبل جي منهن ۾ ڪين آ، بي مزي ساري چمن جي سين آ، ڪنهن بگاڙيو آهي زيب گلستان، هاء مان هن دور ۾ ڇا ٿو ڏسان، هاء مان هن دور ۾ ڇا تي لکان، وري هاء بهارن کان پنڻ وارا گهڻا. وري اڄ اڄوڪي دور ۾ قبلا ۽ پهاڙن کان ٿي پيا پنڻ وارا گهڻا، محنتي گهٽ ۽ گهمڻ وارا گهڻا، ٿورڙا غازي احمد علي، ٿورڙا غازي، ڀڄڻ وارا گهڻا، هوش پرائيء تي نچڻ وارا گهڻا، ڪر نصيحت سينڌ ۾ سيوٽا سڌا، پيء جا اولاد جي هٿ ۾ ڄنڊا، ڀاء ٿو اڄ ڀاء تي کائي جڪان، هاء مان هن دور ۾ ڇا ٿو ڏسان، هاء مان هن دور ۾ ڇا تي لکان. ناهي افسانو حقيقت ٿو ڪيان، پنهنجي وس آهر جمالي ٿو لکان، ورنه طاقت کان مٿي آهي بيان. دوستن کي ٿو وڏي واڪي چوان ته ڳالهه ڪو منهنجي غلط ثابت ڪري. ته ڳالهه ڪو منهنجي غلط ثابت ڪري. ته داد ان کي مان ڏيان جهوليون ڀري، ڇو نه تنهن کي مان اٿي پيرين پوان، هاء مان هن دور ۾ ڇا ٿو ڏسان، هاء مان هن دور ۾ ڇا تي لکان. خودي ۽ خدا، چانڊيا سائين، خودي ۽ خدا ڪڏهن گڏ رهيا ٻئي ڪين. آڪڙ سان الله جي پيارا ڪا به پئي نه جن تڪبر ڪيو تڙجي ويا. جن تڪبر ڪيو سي تڙجي ويا. داخل نه ٿيا دين ڏس عابد عزازيل هو تنهن کي به حڪم ٿيو هو حيل ڪهڙو ته ڪر سجدو سر آدم کي. نه ڪر ڪئي نابين پو خوديء عيوض خدا مڪس بڻيو لعنتين جي ٿو پيرل کان پڇين ته اٿي هن نوڙت منجھ نفعو گهڻو. استاد اسان جي چيو آ اٿي جاڳ جلدي قرارا هليا ويا ڪيئي شاهه سڪندر دارا هليا ويا لکي مست مجنونء پارا هليا ويا مندر يار محلا منارا هليا ويا مڙئي مٽ تنهنجا پيارا هليا ويا ڀري شاهه ڪيئي ڇڪارا هليا ويا خدا جو قسم آ خدارا هليا ويا بقا آهي ڪاٿي بخارا هليا ويا عباسي امت جا غم سارا هليا ويا ملوڪ مدني مليو ته پوء مونجهارا هليا ويا. مان هڪڙو ٻه سرائيڪي شعر استادا کان. عاشقي پاوڻ دور اي لنبي لنبي کجور اي چڙھ وڃي ته وڃ موجان ماڻي ڪري ته چڪنائي چور اي ڇو ته منهنجا ٻولي ڦريو سڀ ويٺا آهن عشق جناب دا مٽ ڪوئي نهين احمد علي غلام سرور عشق جناب دا مٽ ڪوئي نهين اي اپڻي آپ مثال اي عشق فساد سڪون هي بيشڪ عشق جنون جلال اي. اي جي حڪم ڪريندا، ڪل منويندا، اپڻي حڪمت نالي جي ديد ۾ هر جي چا ڀالي، هڪ لحظي وچ غم ٽالي، جي سختي عشق ڪماوي تان گهر ڇڙ ويندا ٻالي. جي سختي عشق ڪماوي تان گهر ڇڙ ويندا ٻالي، حضرت عشق دو ڪم تي ڏٺم، غوث قطب ابدالي، شيري تي فرياد ڏنهاڪون ڪيتا عشق هلالي، پر مجلي ڪون ڪيوي عشق رلايا با بر بيابان وچالي. مجري ڪو ڪيوي عشق رلايا بابر بيابان وچالي او سڪيا سڪي ڪاٺي وانگون جنهن ڪو لنگهه 12 سالي پر تخت هزاري رانجهن ڇوڙيا خاطر هير سيالي پر تخت هزاري رانجهن ڇوڙيا خاطر هير سيالي لڙ گئي ڪيوي وچ درياهان سهڻي تي مهوالي اي وي عشق جناب the فيضن ٻولن ٻول بحالي پر جنهن ڪو چا شهبازي بخشي او مست قلندر لالي. پر جنهن ڪو چاچا بازي بخشي، او مست قلندر لالي، سهڻي گهوٽ ڀٽائي ڪو پلائيس مست پيالي، پر حضرت بلي شاهه ڪو ڪيوين ڏتي عشق ڏکالي، ول سولي تي منصور چڙهايا ان الحق خيالي، جو چاهي بي پرواهي رکدا رمز ڪمالي، هجري تير غضب جا نوکان تيران تيز تجالي، پر جتري به ڏک عاشق سهندي، تان به خوش نهالي، ڪيوين عشق حسين ڪمايا. ڪيوين عشق حسين ڪمايا، پاڪ نبي the آلي تن بهتر ڏي قرباني، ٿيا خوش بتول دا لالي، تون هر دم ايوين آک احمد شاھ، عشق وڏا لڄ پالي تان عشق وڏا لڄ پالي. چانڊيا چون ٿا پتنگ عاشق آهي باهه جو، ماڻهو پڇن ٿا پتنگ ڪنون، لوڪ به ماڻهو چون ٿا پتنگ تون باهه ۾ ڇا ڏٺو آ جو جلي ٿو وڃين ٽپو ٿو ڏين، لوڪ پڇڻ آهي پتنگ ڪنون، تون باهه اندر ڪيون وڙدا آهين؟ ڏس اين مچ دا ڪيها مچ لکئي، رک سر تلي تي سڙدا آهين، شوق اين ڪيها ذوق ڏتئي جو سهجون سولي چڙهدا آهين، لک لک ڄراٽيان ڄرڻ ني ميهر ته به اڃا نه تون پيا مڙدا آهين. پتنگ جو جواب آ پتنگ آکيا ڳهلي لوڪ ميا ڇڪ مول نه باهه دهان. احمد علي سائين پتنگ جو جواب آ پتنگ آکيا ڳهلي لوڪ مئي عاشق مول نه باهه دهان جا تجلي مون سان تور ڏٺي مئي طالب تهين نگاهه دهان. واه سائين واه ماشاءالله. جا تجلي مون سان تور ڏٺي مئي طالب تهين نگاهه دهان. تاب تهين بي تاب ڪتا تڏ سان ڪان رکدا ساهه دهان تاب تهين بي تاب ڪتا تڏ سان ڪان رکدا ساهه دهان جيوين ڇما ملي اي جي جهلڪ ڏٺم بن ڇولا ڳيا ارواح دهان مهر تسان ميڪون ڪجهه به سمجهو مين عاشق رسول الله دهان. واه سائين واه ماشاءالله. اردو واري شاعر چيو آهي هڪڙي ته ازل سي عقل ڪا انڌا. احمد علي سائين چوي ٿو ته ازل سي عقل ڪا انڌا علي مولا ڪو ڪيا جاني ازل سي عقل ڪا انڌا. अली मौला को क्या जाने, खुशबू का मकाम व मर्तबा वो बाद सबा जाने। ये एक बात समझाने के लिए काफी है माथर, ये एक बात समझाने के लिए काफी है माथर। खुदा क्या है अली जाने, अली क्या है खुदा जाने। सजदों के लिए, सजदों के लिए वरी शायर मथां चवेसि थो त सजदों के लिए हक का मकान ढूंढ रहा हूं, सजदों के लिए हक का मकान ढूंढ रहा हूं, महफिल में भी वो बज़्म जवां ढूंढ रहा हूं, महफिल में भी वो बज़्म जवां ढूंढ रहा हूं, जन्नत में कह के ये चला जाऊंगा माथर, शब्बीर के कदमों के निशान ढूंढ रहा हूं। मूं सिंगार पणा हिकिड़ो कख पन में, ज़रे ज़रे में, वण टण में नबीअ जे नूर जी जलवे नमाई न थिए हा त ख़ुदा जो कसम आ ख़ुदाई न थिए हा। नबीअ जे नूर जो जलवो आ हर नज़ारनि में, गुलो गुलज़ारनि में, सिज चंड सितारनि में, नबीअ जे नूर जो जलवो आ हर नज़ारनि में। शाइर थो चवे छा में उस्ताद अहमद अली साईं। हाओ। कलिन में खार में, गुलो गुलस्ता बहारनि में, अबर में परक में, बिजली घटा शिरारनि में, कदनि में शम्स में, कमर में चंड जे इशारनि में, नज़र में नूर में, काबे में कुरान में, सिपारनि में, बरनि में बहरो पटन, मस्जिदनि मुनारनि में, जबल में गार में, पत्थर में रेग ज़ारनि में, दरियाह में मौज में, लहरनि में हर किनारनि में, नबीअ जे नूर जो जलवो हर नज़ारनि में, गुलो गुलज़ारनि में, सिज चंड सितारनि में, नबीअ जे नूर जो जलवो हर नज़ारनि में। सॼो ई नूर आ, सॼो ई नूर आ, नूर हक़ीक़त में लथो आ ख़ुदा जो कुर्बान संदसि फ़ज़ीलत में। पोइ झुकी पिया वण पथर नूर ॾिसी निवड़त में, अची वई गुनहगार उम्मत ज़ेरे शफ़क़त में। न मञनि था जेके आ छक कुतनि जे इबादत में, न मञनि था जेके आ छक कुतनि जे इबादत में। शामे शामे नमाज़ रोज़े कलमे क़यामत में, ख़ुदा खे इश्क वसुल जॾहिं मीम जो बसियार थियो अल्लाह व तबारक, जॾहिं पंहिंजे महबूब मुस्तफ़ा जे घुराइण जो ख़्याल थियो अर्श मौला ते, ख़ुदा खे इश्क वसुल जॾहिं मीम जो बसियार थियो, पोइ हेठियां ज़मीन तां अर्श ॾे मुहम्मद तयार थियो, उते वञी पहुतो जिते जिब्रील बि लाचार थियो, उते वञी पहुतो जिते जिब्रील बि लाचार थियो, वञी नूर अॻियां नूर जे निरवार थियो, हटियो पर्दो रूबरू दीदार थियो, ॾिसो त छाने मुहब्बत जो छाहे इज़हार थियो, लंघे विया साल मगर कम न कोई प्यार थियो, लंघे विया साल मगर कम न कोई प्यार थियो, बराबरीअ में मुहम्मद जे थींदो इंसान छा, नूह छा, खिज़र छा, यूसुफ ज़ुलेखा छा, इदरीस छा, अयूब छा, दाऊद सुलेमान छा, ईसा छा, मूसा छा, छा सिकंदर छा, सुल्तान छा। अवल जॾहिं मुहम्मद करीम जी सुहिणी ज़ात बणी त पोइ मदीनो काबो बणियो, त पोइ मदीनो काबो बणियो, तूर अरफात बणी, दुरूद कलमो बणियो, ज़िक्र सलवात बणी, पोइ हवाऊं हे ककर, पोइ हीअ बिजली बरसात बणी, सुबुह सांझी बणियो ऐं असुर प्रभात बणी, चई छा ॿुधाए पीरल कहिड़ी कहिड़ी बात बणी, गरज़ त उन सुहिणल जे सदके हीअ सारी काइनात बणी। हाणे असांजा उहे उस्ताद आहिनि जेके पूरे सिंध जा इहे सम्झो त वॾा ॾाहा आहिनि। हाणे मां उन्हनि खे गुज़ारिश कंदुसि उस्तादनि खे त पाण में अञा बि मुक़ाबिलो असांखे ॾेखारनि। उस्ताद अहमद अली ऐं ग़ुलाम।